السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ راجدھانی دے وچ دوستو، کہاݨی جیڑھا ہے اڄ کل جیڑھی چلدی پئی ہے، فلڈ دی کہاݨی ہے۔ اڄ وی خبراں کجھ چنڳیاں کائنی۔ پنجاب دے وچ خاص طور تے جیڑھے دریا ہن تریے، او بھاویں سندھ، اپݨا چناب دریا ہووے، راوی دریا ہووے یا ستلج ہووے، پاݨی موجود ہے۔ خطرناک سیلابی ریلے پنجاب دے مختلف اضلاع دے وچوں گزردے پئن تے انہاں تمام دریاواں دا رخ جیڑھا ہے تے سیلابی ریلیاں دا رخ وی سرائیکی وسیب والے پاسے ہے تے ول اڳوں سندھ والے پاسے ہوسی۔ تے فی الحال لاہور اڄ جیڑھا ہے ݙیہدا پئے، راوی دا جیڑھا ہک وݙا ریلا اڄ لاہور چوں لنگھدا پئے، شاہدرہ چوں، تے نال لاہور دے علاقے جیڑھے ہن او ایجھے ویلے زیر آب ہن تے بہت سارا نقصان اڄ لوگاں دا تھئے مختلف اضلاع دے وچ۔ اگر ڳالھ کروں چناب دی، چناہ دی ڳالھ کروں تاں ایویں سیالکوٹ توں شروع تھیندا ہویا گجرات، گوجرانوالہ، حافظ آباد، منڈی بہاؤالدین، ول سرگودھا، اݙوں چنیوٹ، جھنگ، ول اتوں مظفر گڑھ، ملتان، انہاں علاقیاں دے وچ چناب نے جیڑھا جناب عالی اپݨے رنگ ݙکھاوݨن، ݙکھیندا وی ویندے۔ ٻہوں سارے جہیں دے اتے ٻہوں سارا نقصان ہݨ تک تھی چکے۔ سب توں پہلے ڳالھ کریندے ہیں، چونکہ وݙا ہے تخت لاہور دا، ایویں سمجھو صدر مقام ہے لاہور۔ لاہور اچ اڄ دریائے راوی انتہائی اتلے درجے دا سیلاب اڄ ہا۔ فلڈ فارکاسٹنگ ڈویژن نے جیڑھا ڈیٹا جاری کیتا ہوئے، اوندے وچ اڄ پاݨی دا بہاؤ جیڑھا ہے، پاݨی اتھاں وہندا رہ ڳئے، او 2 لکھ کیوسک تک پہنچے۔ شفیق آباد، فرخ آباد، تھیم پارک، چوہنگ دے علاقے، سگیاں تے ول اݙوں مانگا منڈی تے ایݙوں رائے ونڈ دے کئی علاقے، او سارے زیر آب آ ڳئے۔ پاݨی گھراں اچ داخل تھی ڳئے، قیمتی سامان کوں نقصان پڄے، سیلاب نال فصلاں تباہ تھئن، علاقے دے وچ دکاناں بند کرا ݙتیاں ڳئن۔ جسڑ دے مقام تے پاݨی دا بہاؤ جیڑھا ہے او 1,17,000 کیوسک ریکارڈ تھئے تے بلوکی دے مقام تے پاݨی دا بہاؤ 94,000 کیوسک ریکارڈ کیتا ڳئے۔ لاہور دے جیڑھے نواحی علاقے ہن خاص طور تے، او اوندے وچوں لوگاں نے نقل مکانی وی کیتی ہے۔ چیاں موسیٰ ہووے، سعید پارک ہووے، بولن وال ہووے، شاہ پور ہووے، اتھوں لوگاں نے محفوظ مقامات تے اڄ رخ کیتے۔ انہاں کوں جو وی سواری میسر آئی ہے، ٹرک ہے، ٹرالی آئی ہے، چنگچی رکشے ہن یا ول کوئی ریڑھی، جو کجھ انہاں دے ہتھ لڳے، انہاں نے اپݨے گھر بار خالی کیتے تے نقل مکانی کیتی ہے تے اپݨے قیمتی سامان کوں وی محفوظ بݨائے۔ تے اڄ وزیر اعظم شہباز شریف صاحب تے وزیر اعلیٰ مریم نواز نے وی پنجاب دے جیڑھے علاقے ہن سیلاب زدہ، انہاں دا فضائی معائنہ کیتے۔ تے ول اڄ مریم نواز نے لاہور دے وچ ونڄ کے دریائے راوی تے شاہدرہ اچ کشتی دی سواری کیتی ہے تے کشتی اچ ٻہہ کے سیلابی صورتحال دا تے سیلابی پاݨی دا معائنہ کیتے۔ وزیر اعظم نے اڄ گفتگو وی کیتی۔ انہاں آکھیے جو گلگت بلتستان، خیبر پختونخوا دے بعد پنجاب کوں سیلاب دا سامݨا ہے، طغیانی دا سامݨا ہے۔ ملک دے وچ پاݨی دا ذخیرہ کرݨ دی گنجائش جیڑھا ہے، اوندے وچ ہݨ اضافہ کرݨا پوسی۔ نویں چھوٹے ڈیمز بݨاوݨے پوسن۔ ساݙے کولوں صلاحیت وی موجود ہے، اساں چھوٹے ڈیم تاں کم از کم بݨا سڳدے ہیں۔ مستقبل دے وچ ماحولیاتی تبدیلی دا جیڑھا اے چیلنج ہے، اوندے کیتے نمٹݨ کیتے ساکوں اپݨی صلاحیتیں دے وچ وی اضافہ کرݨا پوسی۔ انہاں آکھیا جو ریسکیو تے قدرتی آفات نال نمٹݨ والے جیڑھے ادارے ہن، انہاں کوں وی مزید متحرک وی کرݨا پوسی تے انہاں the capacity building جیڑھی ہے او وی کرݨی پوسی۔ وزیر اعظم نے پنجاب دے وچ جیڑھا انسانی جانیں دا نقصان تھئے، اظہار افسوس وی کیتے۔ 17 توں 20 بندے ہݨ تک اطلاع ہے کہ انہاں سیلابی ریلیاں دے وچ اپݨی جان گنوا ٻیٹھن۔ تے ایں توں علاوہ جناب 11 لکھ توں زائد افراد جیڑھا ہے پنجاب دے وچ محفوظ مقامات تے منتقل تھئن، انہاں اضلاع دے وچ جنہاں دا میں ذکر کیتا ہا، جتھاں جتھاں اے تریے دریا لنگھدے پئن۔ دریائے ستلج وچ سیلاب نال 361 دیہات زیر آب آ چکن۔ راوی وچ سیلاب نال 80 توں زائد دیہات متاثر تھی چکن۔ چناب دے وچ قادر آباد دے مقام تے اینجھے ویلے انتہائی اتلے درجے دا سیلاب ہے۔ دریا دے بند ترڑݨ دے بعد پاݨی آبادیاں وچ داخل تھئے۔ سینکڑاں ایکڑ اراضی زیر آب ہے، بلکہ ہزاراں ایکڑ آکھݨا چاہیدے۔ منڈی بہاؤالدین، حافظ آباد، وزیر آباد متاثر تھئن۔ پاݨی آبادیاں وچ داخل تھئے۔ زرعی اراضی جیڑھی ہے، او ٻݙ ڳئی ہے۔ جیڑھے لوکاں نے اپݨے رقبے کاشت کیتے ہوئے ہن، او انہاں دے متاثر تھئن۔ فصلاں انہاں دیاں، کپاہ دی فصل، چاول دی فصل، ایں توں علاوہ جناب عالی تل دی فصل، چارہ مختلف انہاں نے کاشت کیتا ہویا۔ صرف ایہی نہیں، اتھاں لوگیں دے کیٹل فارم، فش فارمز تے مرغی فارم جیڑھے ہن، او وی انہاں علاقیاں دے وچ متاثر تھئن۔ لکھاں کروڑاں روپے دا نقصان، تخمینہ ظاہر ہے ادارے لیسن، اے نقصان تھی چکے۔ حکومت دا وی مختلف روڈ انفراسٹرکچر جیڑھا ہے، اوکوں نقصان تھئے۔ ایں توں علاوہ سکول متاثر تھئن، ہسپتال متاثر تھئن، دیہی مراکز صحت ہوون یا رورل ہیلتھ سینٹر ہوون، جو وی دیہی مراکز صحت یا بیسک ہیلتھ یونٹ جیڑھے ہوندن، ڈسپنسریاں، او سکول، پلاں، بہت سارا نقصان لوگاں دا تھیا پئے۔ قادر آباد دے مقام تے پاݨی دا جیڑھا بہاؤ ہے، 7,17,000 کیوسک ریکارڈ تھئے۔ ہݨ توں کجھ دیر پہلے جیڑھے ویلے ویڈیو ریکارڈ تھیندی پئی ہے، دریائے ستلج دے وچ پاݨی دی سطح تے خطرناک ہے ہی ہے۔ گنڈا سنگھ والا دے مقام تے اینجھے ویلے وی انتہائی اتلے درجے دا سیلاب ہے۔ پاݨی دا بہاؤ اتھاں جیڑھا ہے 2,61,000 کیوسک ریکارڈ تھئے کجھ دن پہلے۔ دریائے ستلج دا پاک پتن دے مقام تے حفاظتی بند وی ترٹے۔ پاݨی آبادیاں اچ داخل تھئے، عارف والا ہووے، باقی ہزاراں لوگ متاثر تھئن، محفوظ مقامات تے منتقل تھئن۔ قصور اچ وی کوئی لگ بھگ سینکڑاں دیہات ایسے ہن جنہاں دا زمینی رابطہ منقطع ہے۔ ہزاراں ایکڑ تے زائد زرعی رقبہ متاثر تھی چکے۔ انسانی آبادیاں وی ٻݙین، نقصان تھئے، بے تحاشا نقصان تھئے۔ وزیر اعلیٰ پنجاب اڄ ڳالھ مہاڑ وی کیتی ہے، جیڑھے ویلے او شاہدرہ تے آئن، دریا دے، راوی دے دریا دے اُتے صورتحال دا جائزہ گھنݨ، انہاں نے اتھاں میڈیا نال گفتگو وی کیتی ہے تے اے وعدہ وی کیتے جو اساں تمام نقصانات دا ازالہ کریسوں۔ انہاں آکھیا جو سیلاب متاثرین کوں کہیں صورت اچ وی کلھے نہ چھوڑیا ویسی، بروقت اقدامات اساں نہ کیتے ہوندے تاں سیلاب نال تباہی ٻہوں زیادہ آوے ہا۔ انہاں آکھیا چار ݙہاکیاں دے بعد مون سون دا ایہو سماں طویل سلسلہ رہ ڳئے جیڑھا پہلے آیا کائنی۔ صورتحال اچ متعلقہ اداریں بہترین کم کیتے۔ مریم نواز لاہور اچ لوکاں دی مدد کرݨ تے جیڑھے ریسکیو ادارے ہن، انہاں دے جیڑھے فیلڈ اچ موجود لوگ ہن، انہاں کوں شاباشی وی ݙتی۔ اڄ بلاول بھٹو زرداری وی بیان جاری کیتے جو پنجاب اچ سیلاب نال جتنا وی نقصان تھئے، انہاں تے انہاں نے اظہار افسوس کیتے تے آکھیے پاکستان اچ موسمیاتی تبدیلی دی وجہ توں شدید نقصان تھیندا پئے۔ پاکستان متاثر ممالک دے وچ، ایویں سمجھو، پہلے جیڑھے چند ملک ہن، انہاں وچ پاکستان وی آندے۔ انہاں آکھیے جو مستقبل دا ہر منصوبہ ماحولیاتی صورتحال کوں سامݨے رکھ کے بݨاوݨا پوسی۔ مون سون دا جیڑھا نواں سلسلہ ہے، اوندے وچ موجودہ صورتحال وچ مزید خرابی آ سڳدی ہے۔ انہاں ریسکیو آپریشن وچ مصروف رضاکاریں تے پاک فوج کوں خراج تحسین وی پیش کیتے۔ تے سیالکوٹ دے وچ ترے ݙینہہ پہلے بارش آئی ہے، مینہ آیا ہا تے نالہ ایک تے نالہ جیڑھا پلکو نالہ ہا، اوندا پاݨی ٻیٹھا ہا شہر دے وچ۔ تے اڄ وی پاݨی ڳلیاں سڑکاں تے اونویں دا اونویں موجود ہے، کئی کئی فٹ پاݨی کھڑے۔ مختلف رہائشی علاقیاں دے وچ پاݨی وی حالی وی جمع ہے۔ لوگ گھراں دے وچ محصور تھی کے رہ ڳئے۔ جیل روڈ تے پاݨی نال سڑک ٻہہ ڳئی ہے، گݙیاں ایویں سمجھ پھسدیاں رہ ڳئن۔ تے حالی تک جیڑھا سیالکوٹ دا ایئرپورٹ، او وی اینجھے ویلے تک وی بند ہے، اتھاں وی پاݨی ہے پیا حالی تک۔ البتہ نارووال اچ، شکرگڑھ اچ، کرتارپور جیڑھی راہداری ہے، کرتارپور صاحب جیڑھا ہا، اوندے وچوں گردوارہ وچ پاݨی شاݨی کڈھ گھدا ڳیا تے باقی صورتحال موجود ہے اونویں دی اونویں۔ اے ہے جناب سیلاب دی صورتحال۔ تے باقی خیر خبراں اونویں ہن، جیڑھے استعفے جاری ہن، او استعفے جاری و ساری ہن پئے۔ اڄ بیرسٹر گوہر دا استعفی وی آ ڳئے، شیر افضل مغل دا استعفی وی آ ڳئے پارلیمانی پارٹیاں توں۔ باقی اپڈیٹ وی جیڑھی ہے سیاسی، او وی ݙیسوں، لیکن اڄ کل دی جیڑھی اپڈیٹ ہے، او سیلاب ہے۔ کل تک میکوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ تے ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں لازمی شیئر کرائے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو، یا ول ٹک ٹاک تے ݙیہدے ٻیٹھے ہو، ہر جاہ دے اتے تساں ایکوں لازمی اپݨے فالوورز دے اڳوں پاس آن کرو، شیئر کرو تے چینل کوں سبسکرائب کر چھوڑائے۔ رب سوہݨے دے حوالے۔